سلام كبرات تخطتلتين ميديا كميكنيهم كبرات تخطتلتنا بزقات منا حدا تكنيكا وتسقمات كابز حلف رابعتي اب يوتيوب فيديو خنت انا كالنا نيرنا حجن كله نتاقات يمزنبرة تكنيكا وتسقمات استخاخيرنا كم قدمنا بسرع مدبنا جميرنا لنا نلومون قد محمش تمعلت تدالي زنبرة مو بسنك تاقات يمزنبرة تكنيكا وتسقم أبكزي يخون قربو زي كالنا تحستو حيزنا متينا لنا نابتو تحستو قبلكم أبز غنيات أب إثيوبيا كوت تصنحو عبيت مستيراتن تلوو نيرتران زي وحالكو زربا يوقع اللوف تربا زي وحالكو مخاني يسمعنا اللوزباني إزهجي أبلع الدكتور أبي زكير زلو متكعتي منشو كابيو أبي إثيوبيا زفتسموني حاسوس سندات متأنومن بزحومن كما يمثل أبزحالف عمتات أب كلتة تسنتقى ناي إيسات ميديان كقالعو تسانحو ناي إنسا عبيت مستيراتن سعبينومن اتي بغفل التكالات مربب حبريتان تساتان دحنتن إثيوبيا زنبرو حلفتي بمنقدك على محتاد كواتو تسانحو عبيت مستيراتن أمتاتومن أبناي حاسوس سندات نستوافرو أكلات منقستي زوهاب مقطعتي انتا يمثل أبي إثيوبيا سرسريدو زلو بالشونا مفتحي كركبولو يخلو كابزي زواتو مستيرات نيرترا بغمي يتسلوا زبلو أرستاتن كالن حيزالكم متيلخو سناي مكتال زي وحالكو زربا يوقع اللوف تربا زي وحالكو مخاني يسمعنا اللوزباني فتو إثيوبيا ودراسي أبي قبنيا أبتا الولدم تبل تاريخاويت متحفو اتقندي قد أبهر جيرو زهانتو أبت انسخوينو نخي ولد زادمه قلعي نيروم اتي زيت ولد قلعا ناديو أبزا حق نزي بالله فيك علم أي ولد نيلو زحنقده ناطلع عشل بزينا يلوم شرفي أب مهتسنن كله يأكل نابزا علم عمتن فتحة البرنة زخونة علم بزيد ليتنا مولاد انبي زبل دمتيو زا سمع نيروم دراسي أبي قبنيا اتا متحاف نزنا يلوم زمن سرعتن هزبنيلو برائي بتنبي زي صحافة متحاف كوينو تسمع كام أبزحلفو 46 عامتات بحافشا أبزحلفو 29 عامتات كابزخفة إذا بتصنصوا استفترت فيك هاجر إثيوبيا أبجيزة دكتور أبي بتيحة بزعبة فتحي مرجع حق منقستي سرعة فتحي ناي حاسوس سندات مرتي وزت زبهالو ناي جلتاتن ناي ورازوتن قانقواتات ناي زا فيك زخونة هاجر إثيوبيا مكرات حتاتي نزي مسكين دكتور أبي كتسكمو تسحقالام أبزي زحالفو كلتا عامتات ناب دكتور أبي تراي زقان عمد قعتات حنساب ناي دكتور أبي زي تقال عقودات مستيرات تنقلات اندات بحالة ناي بروباغاندا هالكي ككايد ورح اللوم بفلاي إتيو سوس سلسان تقراي ميديا هاوسن نزمت قعتزي سرحي لوم تتحيزومو تانيهم يوم اتي اغدي موتي خلو اتي مستير وطا حزبي فلوت اندات بحالة كقعرلو زوارها مستير تلقيقو سمعنا دمام نيتوبيا تراي زي كونا نيرترا زخون مستيرون بزي حاسبو من قدي تبتين واميو حجي قرم كونام نخكادو زوار روحوك على محتات بزستفلاليو ناي إنسا أبالات حالفت نبر كابع الجنرال سامورا يونس ميجر جنرال تخلى برهان ولد أرقاي دكتور أبي كورونيل بنيام تولد ساكتيزم أبناي ملكت حطو كالوت أقدس زبهالو حالفتن ككتاتولو وريحين نخلو بقبو كتصنحو تنهم بزعبا زنت بتاتزي ندحري تاتنحي متان تعزابي صبوغ مرداتا كهلو كدمي دكتور أبي أب سلطان منصو إثيوبيا بعين بحوحات مرح منقستي هودك انتاي تمثل نيرا بز صعب زعرارخو ناي منقست سندات جيركم ننصركم استخاخلوم إذا بقلت تماهرنا بحالتي نغو بروفيسورات التجاجح إثيوبيا كاب يسوس كريستوس بسقا زمدنايوم يسوس ود 25 عامتن كله أب إثيوبيا نيريو آدامن هيوانن كاب استسقوغلو جنت
እዚ ሕጂ ኢትዮጵያ ንብሎ ዘለና ከባቢኡ ወዘተ ዝብሉ ዛንታ ዝፀውዩ ፕሮፌሰራት እዮም ዘለውዋ ድሕሪ ምውዳቕ ስርዓት ደርግ ኣብ ኢትዮጵያ ክንዲ ዝኣኽሉ ማእለያ ዘይብሎም ጀነራላት ማእለያ ዘይብሎም ዶኳትር ኢንጂነሪታት ናይ ማስተርስን ቀዳማይ ዲግሪን እሞ ከም ቃንጥሻ ዘስፋሕፍሓሉ መድረኽ እዩ እዚ ኩሉ ዕድመ ንሕወሓት ድሕሪ ስርዓት ደርጊ ምውዳቑ ከባቢ 42 ዩኒቨርሲታት ብምኽፋት ፅሬት ዋላ ኣይሃልዎ ዩኒቨርሲታት ከፊት እዩ ይኹን እምበር እተን ናይ ውልቂ ኮሌጃት መሳለቒ ተቐማጦ ኣዲስ ኣበባ ካብ ምዃን ኣይወዓላን ክምዝግባን ከለዋ ተምሃሮ 50 ዝነበሩ ክምረቑን ከለዉ ግን 60 እናተባህለ ዝሕጨጨለን ትካላት ትምህርቲ ውሕዳት ኣይኮናን እቲ ዝኸፈ ፀገማተን እተን ናይ ፌክ ሰነዳት ቀንዲ መሳርሒ ክኾና ዝፀንሓት ትካላት ትምህርቲ ንሳተን ምዃነን እየን እዚ ናይ ሓሶት ሰነዳት ኣብ ኢትዮጵያ ቀንዲ በቶም ላዕለዎት መኮንናትን ሰበስልጣናት ሕወሓትን ዝካየድ ምንባሩን እቲ ስፍሓቱን መጠኑን ድማ ክሳብ ኣብ ኩለን ክልላት ተዘርግሐን ነቲ ሃገር ክትሰርሐሉ ኣብ ዘይትኽእል ደረጃ ኣልሚስዋ ከም ዘሎን ባዕሉ ሰነዳት መንግስቲ ብኸምዚ የቃልዖም ኣብ ኢትዮጵያ ቅድሚ 6 ዓመት ኣቢሉ ሓደ ሓያል ዶክተር ኢንጂነር ሳሙኤል ዝተባህለ መስደመም ምሁር ተራእዩ ነይሩ እዚ ምሁር ኣብ ኣዲስ ኣበባ ኮሌጅ ኢንጂነሪንግ ብልዑል ብቕዓት ሜዳልያ ዝተሸለመን ኣብ ደቡብ ኣፍሪቃ ከይዱ እውን ላዕለዋይ ናይ ፒኤችዲ ማዕርግ ተቐቢሉ ዕውዝ ስራሕ ዝሰርሕ ዝነበረን ኣብ ዩኒቨርሲታት ትግራይ ከይዱ ክንደይ ድስኩራት ዘስምዐን ንምሁራንን ፅሬት ትምህርትን ኣመልኪቱ ባድልኡን ከራባትኡን ሰኺዑ ኣስተምህሮታት ዝህብ ዝነበረን ከም በዓል ፕሬዚደንት ፑቲን ከይተረፉ ምስኡ ርክባት ከም ዝነበሮምን በዓል ኦባማ ኣብ ኢዱ ምዃኖምን ዝገልጽ ዝነበረን ድሓር ግን ብገለ መስተውዓልቲ ተጠርጢሩ ንምርመራ ምስ ተፀውዐ ካብ ሃገር ተሰዊሩ ጠፊኡ ብምትሕብባር ፖሊስ ኢንተርፖል ናብ ቀይዲ ከኣቱ ዝኽኣለ ሰብ እዩ ነይሩ እዚ ዶክተር ኢንጂነር ምፅራይ ምስ ተገብረሉ ኣብ ኢትዮጵያ ይኹን ኣብ ዓለም ዘለዋ ዩኒቨርሲቲ ኣመርቀዮ ትብል ዩኒቨርሲቲ ከም ዘይተረኸበትን ተቃሊዑ በዚ ሰበብ ዝተላዕለ ካብ ምምሕዳር ኣዲስ ኣበባ ኣትሒዝካ ኩለን ክልላት ኣብ ትካላት መንግስቲ ዝርከቡ ላዕለዎት ሓለፍቲ ይኹኑ ሰበስልጣናት ብኣሽሓት ዝቁፀሩ ብናይ ሓሶት ሰነድ ትምህርቲ ኣታሊሎም ዘይግብኦም ፅፍሕታትን ደሞዝን ይምጅርጡ ከም ዝፀንሑን ኣብ ዘይፈልጥዎን ዘይበቕዕዎን ሞያ ቦታ ሒዞም መጠነ ከቢድ ዕንወት ከውርዱ ከም ዝፀንሑን የውርዱ ከም ዘለውን ሰነዳት መንግስቲ የቃልዑ እቲ ዓይነታት ናይ ሓሶት ሰነዳት ሞያ ይኹን ትምህርቲ ናይ ሕክምና ናይ ሓሶት ዶክተር ኮንትራክተራት ኢንጂነራት መማህራን ሰነዳት ሕክምና ባይቴንቲ ታሴራ ዜግነት ናይ ሓሶት ስምን ናይ ብሔር መንነትን ሰርቲፊኬት መርዓን ጥምቀትን ናይ ዲግሪ ማስተርስን ዶክትሬትን ክስናዕ ፀኒሕሎም እዚ ናይ ሓሶት ሰነዳት ሞያን ትምህርትን ኣብ ህዝብን ሃገርን ከቢድ ዕንወት ከውርድ ፀኒሕ እዩ ንኣብነት ብናይ ሓሶት መምርሒ ፍቓድ መኪና ክንደይ ናይ መኪና ሓደጋ ሞትን ዕንወት ንብረትን ክንደይ ናይ ሓሶት ኢንጂነሪታትን ኮንትራክተራትን ብጉጊ ውጥናት ቤት ኣስሪሖም ሓደጋ ምፍራስን ምዕናውን ኮይኖም ክንደይ ናይ ሓሶት ሓካይም ኣብ ልዕሊ ህይወት ደቂ ሰባት ቅዝፈት ፈፂሞም ክንደይ ምምሕዳራዊ በደላት ወዘተ ኣውሪዱ بقليلو خدمات زكالا يكونن بكللات درجة كرأن كله ناي ورح عدل تواهيبهم بجاهم تراي بحق تناسحهم بر منقستي محرد كقبر الكميو اتهم بني حاسوس سنة تمرتي ابناي منقست بوتات زلهم بعلهم تناسحهم بعلنا مرميرنا اتسارينا انت رخيبناكم كبير سقومتي كوسدكمي مستبهلو بجزاء فقادهم تراي استناسحو بزحني حاسوس سندات بخمس سعب يقلت اب كل تشحن 16 اب كل الامحاره اب استقبر تفتش تراي 461 سبات ابناي منقص بوتاتات تقصيرهم كم استرخبو مستفلته اسكا اتني حد ورح قدب قربينا وحينا سحلو تباهيلو جيزه مستوسخه ناي دوبو بولون ناي سمين شوان كي اتخاطراي بناي حاسوت سنة تمرتي كلتشحن 670 دق تبعتيون 794 دق انستيون كم استرخبو ناي تكلل مراخب بوزهان قليتيوم اب كلل اوروميا بتمساسالي بناي حاسوت سنة تمرتي ابناي منقستاو تكالات بوتا زحازو بزتوهبهم ناي منساح عدل او وشت حد ورح تراي
لعلي 6,000 سرحتنياتات نفسهم أقاليعهم أب إلي بابرون بتمساسالي كمسترعي إيقلت أب كلل غامبيلاون بتمساسالي لعلق للتمئتن حالن بناي حاصوت ناي تمرت السند أب أمرارحا منقست زانحو ترخيبهم أب سفر عليه كللات زركب ناي نقداو بانكتات تكالات بناي حاصوت سند ناي بانكي معليا زي بلو مليونات بمثلال كم استزمته قدياتهم ببيت فردستو ود قديات كم زلون أب كلتشهن 16 استقلت زيناتاتيوم ازي ناي حاصوت سند كاب أمرارحا إهو دقات حيسكا كساب تقاوم تبارتتات بفورجد محتمات بمقبار ناي حاصوت سندات تمرت بمدلاو ناي ديغري ماسترس دكتور زبلو معرقات بمشاتن معداقن أبلع الهاجر كبيد عنوات كورد كم سنها بترقاقامي منقستاو سندات كرقاقود تصنحو خينهم اتي نزوم كم زعينت قبنا زفتس مسابات كاب محرت نتسا مقداف كساب ناي حلاف النت بوتوم حادة ويكلتا نتحت موراد حليفكا زوسد كبيد مقطعت سلزيت أنها اتني حاسو السند كساب حجي بنهاري يغطل لهم كابتي مثل عن متميانن زعابين هاجر زعنون ناي جنزب متميان ماشن كوينو بمنقدي وقاقم بانك زكار زنبرة منقستاوي قبرش برايو وقا زيبولو وراغتي يحتيمكا أب حقاو بانك تاتئتيخا جنزب هزبن تقاتات هاجرن كام مزماتن لعلي زعاب قبنات حوحات تسندي ركب استوعلو سمعتنام اتم بعلوم استناسحو تراي بغن زعاشحات كاب تقالو عسي بعتب صعوق مرمرا كاب لعلي كساب تحت انت زقبرسي إذا هاجر بأمايتا شحال زغطصورو سبب السلطانات بناي حاسوس سند أبوتا منقس تقميت كم زلون كوردو زخولو عنواتن بغليلو خقمت زكاليوم أبزا قداي ناي حاسود ناي تمرت السند كاند بعبلا لبزحيك أب تكالات منقس تتمت إمام زتصانحو سبب السلطانات ناي حوحات مخانم ببزحي إزرب كابزي بمبقاس كان ريون كلنا إذا بمولو تكالات منقستي بناي حاسوس سنة تمرتي توقو بيعزل هاجر أب دكتور أبي باتحا سلمنتها بتصعقي بروباغاندا كتكايت أنيحام من نماني بناي حاسوس سنة تمرتي كوارازم أبي توبيات رايزي كونا أبا أفريكا كابستر أيو مراحتي بولك أو بقعتن بلحن اتزحاشة باقراوند زلو دكتور أبيو زمسلن نعي دكتور أبي استقعزو من قدي زقرن كوينو رخيبيو زسابزي بقولو تصنتن كونعنون تراي كمان كن عادي قبوم بوحدو كابود شوعات عامتات حيزو أدي شوعي نقصنا إيتوبيا قد كوني 5 بلتني كلو ناي هيوات قعزي مرحن مخانن يركبل بقلتي باهقون دليتون زقلت سابيوم مرحل ناي مخان هانكوتا نبلو باهقي حماغ يكونن نحناون بناشتنا I like to be a pilot, a doctor, an engineer, merchant, teacher وزتن بابلنا إناكو عبينام I like to be سدتن يايلوز درفز نبرعي مثلنن دكتور أبي أب تاريخ إثيوبيا اتزل على أب تاريخ زمنا وحابريتان تكنولوجين كساقرا زبقع سبيوم كاب مسارح تزنبرون حلفتون كم زرقا قصوه نابنت جنرال سامورا ندكتور أبي نزي إثيوبيا تمكحلو زلاناي تكنولوجي مربب حابريتان دحنتن عبيتي بروبوزالات بمدلاو بقبري إثيوبيا زلا كم تمزقب زقبرة سبيوم كساب نهوا ساتلايت ممتاقن ب ICT تتكيمكا نايلم على استراتيجي مكيادن زتاتاتو سبيوم كساب ني أوروبان أفريكان سوفتويراتن أبليكيشناتن أبمشات زبتحن بلحن هركوتن تعرامن منسيوم اتي ناي دكتور أبي بلحن زتتصاوتو تران كورنيل بنيام تولدون ايك حدون اتي مستير اوتي استباهلة تقراواي أبال إنساون نبلحن بقعتن دكتور أبي مسكيرو اليوم إذا كاب سيرتفيكيت كساب دكتوريت أبحاد إرقيزة كم ستيو تحبر ولا أببقلاو نزتفل عليه كولجات حالف تحتيته الرقاقيت إذا دكتوريت معرقناي دكتور أبي فيكا يكون انتبله أبقلقل اتمسرح قل بغليلو زي قبولو نقراتا لني يخون انبر دكتور أبي اتقاب تاريخ تكنولوجي إثيوبيا كابترا ملكت اوبريتر تبقيسو أبنوس عدميو كندزاكل قلت فتران مهازنتن حدش نقر نايم مهاز ونن بغليلو زقمت عقمي ايكونن بخالق ملكع كران كله ازي انسا زبال تكال لنا ايرترا ميديان مراخبيتاتن
ርክባትን ኢሜይላትን ብምጥላፍ ብናይ ሳይበር መጥቃዕትን ስነ-ኣእምሮኣዊ ኩናት ምክያድን ዘኹርዕ ስራሕ ከም ዝተሰርሐ ኮሎኔል ቢንያም ገሊጹና ኣሎ። ኮሎኔል ቢንያም ካብቶም ቀንዲ ናይ ኢንሳ ክኢላታትን ሓላፍን ኮይኑ ዝሰርሐ ኮይኑ ብፍላይ ኣብ ኤርትራ ዘተኮረ ስነ-ኣእምሮኣዊ ውግኣታ ምክያድን ናይ ሳይበር ውግኣታ ምክያድን ኣብ ጃሚንን ጠለፋታትን ዕውት ስራሕ ከም ዘካየደ ኣብ ቃለ ማሕተቱ ኣብ ሰሙን እዚ ገሊጹሎም። ኮሎኔል ቢንያም ተወልደ ካብ ከባቢ 20 ሰነ 2018 ዓመተ ምህረት ሒዙ ናብ እስር ቤት ከም ዝኣተወን ኮሎኔል ቢንያም ምስተኣስረን እቲ ብሳክቲዝም ዝብል ናይ ብርዒ ስም ኤርትራዊ ተመሲሉ ጽሕፍ ዝነበረ ሰብ ከም ዝተሰወረ ክፍለጥ ተኻኢሉሎም። ከም ዝፍለጥ ሳክቲዝም ብቐሊሉ ዘይርከብ ምስጢራት ህግደፍ ዘቃልዕ ዝነበረን ናይ ሳይበር መጥቃዕታትን ካልእ ናይ ኢንፎርሜሽን ቴክኖሎጂን ተጠቂሙ ሓበሬታ ኣኪቡ ኣብ ፌስቡክ ዝዝርጋሕ ዝነበረ ኮይኑ ክሳብ ዕለት 20 ሰነ 2018 ይፍኑ ከም ዝነበረን ድሓር ግን ቢንያም ምስተኣስረ እዛ ሳክቲዝም ትብል ኣካውንት ኻ ክሳብ ሕጂ ተኣሲራ ትርከብ። ኣብዛ ሰሙን እዚኣ ኣብ ዝገበሮ ቃለ መሕተት ኮሎኔል ቢንያም ነዚ ክንጠቕሶ ፀናሕና ናይ ስነ-ኣእምሮኣዊ ኩናት ኣብ ምክያድ ከም ዝሰርሑ ኣተንቢህሎም። እዚ ንኤርትራውያን ሓድሽ ሓበሬታ ኮይኑ እቲ ብመንገዲ ኤርትራውያን ዜግነት ብዘለዎም ዕሱባት ዝካየድ ወፍሪ ምዕናው ስነ ልቦና ኤርትራውያንን ነቲ ታሪኻውን ባህላውን መንነት ኤርትራ ንምዕናው ከም ስትራቴጂ ስርሐ ኢሎም ዝሓዝዎ ስራሕ ምዃኑን ጌና ይቕጽልዎ ከም ዘለውን የመልክት። እዚ ኢንሳ ዝተባህለ ትካል ንኢሳ ዝተባህለ ሚድያ ንምዕፋንን ካብ ሳተላይት ንምውራድን ከቢድ ናይ ወፃኢ ሸርፊ ይኸፍል ከም ዝነበረ ሰነዳት የቃልዑ። ኢሳ ሳተላይት ሬድዮን ቴሌቪዥንን ብኢንሳ ካብ 25 ግዜ ንላዕሊ ጃሚን ከም ዝተኻየደሉን ንነፍሲ ወከፍ ጃም ክሳብ 2.5 ሚልዮን ዶላር ወፃኢታት ይገብር ከም ዝነበረን ብብር ክግለጽ እንከሎ ድማ 25 ሚልዮን ብር ከም ዝግመት ክግለጽ እንከሎ ብወገን ኢሳት ድማ ንዝተዓጽዎ ሚድያ እንደገና ንኸኽፍትዎ ክሳብ 70,000 ዶላር ወይ 2 ሚልዮን ብር የውፅኡ ከም ዝነበሩን ሰነዳት ይሕብሩ። በዚ መሰረት ኢንሳ ንኢሳት ንምዕፋን ክሳብ 62.5 ሚልዮን ዶላር የጥፍእ ነይሩ ማለት እዩ። እዚ መጠን ገንዘብ እዚ ኣብ ልምዓት ኢትዮጵያ እንተዝውዕል ክንደይ ህዝቢ ምጠቐመ እዚ ነቲ ንኤርትራ ንምዕፋን ዝወፀ ባጀት ተደሚሩ ክሳብ ክንደይ ክሳራ ከም ዝነበረ ክግመት ይከኣል። ድሕሪ ምምፃእ ዶክተር አብይ ኢሳት ኣብ ክልተ ተኸፊሉ ንሓድሕዱ ምስጢራቱ ኣብ ምቅላዕን ሓድሕዱ ኣብ ምጥቕቓዕን ተጸሚዱስ ድሮኮ በብሓደ ክንደይ ጉዳት ክወፅእ ጀሚሩሎም። ናይ ኢንሳ ምስንጣቕ እውን ነትካል ምስጢራቱ ኣብ ደገ ኣውፂኡ ንመጻኢ ትምህርቲ ብዝህብ ኣብ ሓድሕድ ምጥቕቓዕን ምውንጃልን ተጸሚዶም ይርከቡ። እቲ ሓደ ጉጅለ ኢሳት ደጋፊ ጉጅለ አብይ ክኸውን እንከሎ እቲ ሓደ ጉጅለ ኢትዮ 360 ድማ ኣንጻር ዝለውጥ ዝዓብለሎ መደባት ክፍንው እኳ እንተጸንሑ ኣብዚ ግዜ እዚ ግን ንሓድሕደን ኣብ ህልኽን ምጥቕቓዕን ምስጢራት ምውፃን ጉድለታት ሓድሕድ ምምዝማዝን ኣትየን ኣለዋ። ብዘፍርዮ መደባት እቲ ዝበዝሐ ተዓዛቢ ናብ ኢትዮ 360 ኣዝቢሉ ይርከብ። ከምቲ ዝውረ እንተኮይኑ ዶክተር አብይ ንጋዜጠኛታት ኢሳት ብሕቡእ ገዚፍ ባጀት ከም ዝምውሎም ንበዓል ኤርሚያስ ለገሰ ንምሽምጣጥ እውን ዶክተር አብይ ንበዓል ጋዜጠኛ ስሳይ ኣጌና ብዘቕፀልፀል ቃላት ክውድሶም ተራእዩ። ጋዜጠኛ ኤርሚያስ ለገሰ ኣብ ግዜ ህወሓት ናይ ሚኒስተር ስልጣን ከም ዝነበሮን ናይ በረኸት ስምዖን ተላኣኺ ከም ዝነበረን ድሓር ግን ጠንጢንዎም ከም ዝኸደ ይፍለጥ። ኣብ ግዜ ስልጣኑ ግን ነቲ ስርዓት ዋላ ነቲ ፀረ ሕግታት ቤት ፍርዲ ዝኸይድ ዝነበረ ብስም ንኣሸበርቲ ንምክልኻል ዝብል ነቲ ስርዓት ንዓመፅ በሪ ዝኸፍት ሕጊ ከም ቀንዲ ካድር ኮይኑ ዘገልግል ዝነበረ እዩ። እዛ ሕጂ ንዶክተር አብይ ንምጥቃዕ ኢሉ ኣበበ ገላው ነቲ ሒዝክያ ዘለኻ ምስጢር ክትፍንዎ ብስም ህዝቢ ኢትዮጵያ ይልምነካ ኢልዎ ነይሩ። እንተኾነ ኤርሚያስ ለገሰ በዛ ቪድዮ ብጣዕሚ ኣንጻራውን ተመሊሳ ንዑ ተጥቅዕን ንዶክተር አብይ ግን ንኢትዮጵያ በዓል ውዕለታ ምዃኑ እተግልሕ ኮይና ተራእያም። ብዘይካዚ ብወገን ትግራይ ኮሎኔል ቢንያም ንዶክተር አብይ ባዕልኹም ሓንጊርኩሞ ኣብ ውሽጥና ስለ ዘእትኹሞ ይዕኒኹምና ዝብሉ ተጋሩ ኣለዉ ኢሉ እንተኾነ ዶክተር አብይ ንሕወሓት ሓንጊርዋ ድዩ ሓንጊራቶ ብጎኒ ገዲፍና ዝሓንጎርካዮ ቆልዓ እውን ኣብ ልዕለኻ ኮይኑ ነታ ርኢኻያ ዘይትፈልጥ ርእስኻ ብምርኣዩ ክንዕቐካ
ከላግጸልካን ጡፍ ክብለልካ ከም ዝኽእልን ክትፈልጥ ነይሩካ ዶክተር አብይ ሚስጢር ወይ ሶፍትዌር ንሕወሓት አጸቢቑ ዝፈልጥን ብኸመይ ከም ዘጥቅዕን አብየናይ ከም ዘድምዕን ብዘይውግእ ኣብ ዝሕሞም ከጣምም ዓቕሚ ኣለዎም ዶክተር አብይ ብርኡይተይ ዲክታተር እዩ እንተኾነ እንታይ ዘገርም ኣለዎ ቀደምሲ መዓስ ዲሞክራሲያዊ ስርዓት ርያ ትፈልጥ ኢትዮጵያ ዶክተር አብይ ዕሽነትን ጭካነን እውን ኣይሳኖን እዩ ህዝቢ ትግራይን ህዝቢ ወሎን በአንበጣ እናተወረረ ዝኣረገ ናይ ድሑራት መሳፍንቲ ፓርክ ከመረቐን ናይ ዘዝገበርክዋ ደቂቕ ነገር እውን ኣብ ሚድያ ኣቃልሑ ዝዓይነቱ ናይ ህዝባዊ ርክባት ዳንኬራ ክገብር ንርኢ ኣለና ኩሎም ሓደዮም ከም ሰባት ይኹኑ ከም ስርዓት ዝፈላልዮም ጉልቡብ ስርዓት ምልክን ጉሉእ ስርዓተ ምልክን እዩ መጠቓለሊ ቅድሚ ምኻድና ንሕወሓት እዚ ኩሉ ናይ ሳይበር መጥቃዕቲ ጃሚን ጠለፋ ሃይክን ዓፈናን ስልጠናን እከይ ምኽርን ዝምህራ ዝነበራ ሃገራት ቻይናን ናይ ጀርመን ካምፓንን ይርከበኦም ነዚ ኩሉ ሓበሬታታት ኣጠቓሊልካ ክረአ እንከሎ ኣብ ኢትዮጵያ ሱር ሰዲዱ ዘሎ ብልሽውና ክመሓውሲ ይትረፍ ክትንከፈሉ ኣብ ዘይክእል ደረጃ በፂሕሎም እቲ ቀንዲ መሓለኻ ናይዚ ሃገር ዝኾነ ቁጠባ ክፍታሕ ሲይትረፍ እቲ ወጥርታት ተተፋነንቲ ሓይልታት ክትኣማመኑ ኣብ ዘይክእሉ ደረጃ በፂሖም ኣለዉ ነዝን ካልእን ኣብ ግምት የትዮም ብርክት ዝበሉ ተንተንቲ ኢትዮጵያ ኣብ ሓደጋ ምብትታን ከም ዘላን ኣብ ዝኾነ ሰዓት ሓደጋ ክትኮስ ከም ዝኽእልን ይትንትን ኣለዉ ንዖም መዋፅኦ ይፍጠረሎም ንዓና ድማ እታ ኩላትና ንብህጋ ኤርትራና ምሕረት የውርደላ እንዳበልኩ ይፍለየኩም ኣምላኽ ንህዝቢ ኤርትራን ሃገሩ ኤርትራን ብኽብርን ብሓበንን ይደብሶም ጠላእቶም ኣብ ማዕሞቕ የስፍሮም ኣሜን ይብለኩም ሓውኹም ማቴዎስ ዘላለም